اے گومازی ءِ چیری بازار ءِ قبرستان ءِ جنازہ گاہیں۔ تمامیں مسلمان ءِ دزبندی، اے نی نامکمل ایں، چی زہر ہلتگاں۔ لہذا ہرچ مردمے مئے ویڈیو ءَ گندی، باید اشیں مئے مدد ءَ بکن، ما ایشی ءِ چھت ءَ بند کنیں۔ ایشی چھت کپتا، ایشی چھت گارا لوٹی، کم از کم 60 گارا لوٹی۔ یا گاڑی قیمت مرچی 6000 کلدار ایں، 10000 کلدار بگندے۔ نی ما ایشی چھت ءِ اڑ کنگ واسطہ مئے زر کپتگاں، تمامیں مردماں دزبندی ایں کہ ایشی ءَ مکمل کنے، مارا بدیے۔ اے مئے جنازہ گاہ، مستریں جنازہ گاہ، گومازی ءِ مستریں قبرستان چیری بازار ءِ گیں۔ من نام ماسٹر عبدالغنی ایں، ما گومازی ءِ چیری بازار نندوکاں، ہر یکے گوما رابطہ کن۔ ایشی ءَ ما سے چار مردم کمیٹی ایں، اے بستہ ادا تیار ایں، نی ادا کپتہ چہ زرہ کپتہ۔ من نمبر 03237851518 ایں۔ اے من نمبر ایں۔ اے نامکمل ایں۔ اگاں دگہ نبی مارا گارا سرا دیگیں، ما پیش دار کنیں۔ بہرحال ساہگ بندگی ایں، ما بے ساہگ ایں۔ اے بے بلائیں قبرستان ایں، چہ ساہگ ہچ نہیں۔ لہذا تمامیں مردماں دزبندی ایں کہ مئے مدد ءَ بکنے۔ یا کجا مردمے یا ڈنڈ گورائیں، یا ولایتانے، یا ہمے دیگیں، یا کجا سیٹے، این جی اوزی بی، این آر سی بی، ہر یکی مئے مدد ءَ بکت، باید ہمشیں۔ مہربانی۔ باز باز۔